آی سبحه کیمی کؤهنه اسیر اوسته یاتانلار. گتیریبسن ده، من کیمم، دردیم وار. آی شاه ابد جانی گؤروب محجر آچانلار. قولاق آس. آی شاه ابد جانی گؤروب محجر آچانلار. آی کرب و بلادا تیکان اوستونده قاچانلار. به، به، به. خانیم، باشیوا دولاندیم، خانیم، باشیوا دولاندیم، خانیم، باشیوا دولاندیم. بالالار، پیشوازا چیخان قوتاریب درد فراقیز. بالالار، بسدیر بو قدر آغلامایین. گلدی قوناغیز، امام زمان آقا، یارالی باش گلیب خرابه منزله. خانیم، او یارالی باشی بیر-بیر چاغیرمایین، بالالار، گلین زیارت ائله‌یین. رقیه دیوانه‌لر، هاردا سس‌سیز اَیلشیبسیز؟ حاجی ایمزچیم، باخ. حاجی بهزاد، داداشلاریم، باخ. گؤردو رقیه بیر گوشه‌ده اَیلشیب. هردن بیر جانان یاران. بویوردو: «بالا، گل، ایسته‌دیگین گلین، بالا.» جوان، فقط بیر بند سنه، فارس زبان دا اولسا، اونلارا تقدیم ائله‌یم. گئدیب ائوینده ده فیکیرلن. نه قدر ائله‌دی، بالا گلمه‌دی. سینه‌یه زرد او یارالی باش گلیب. اوستو اؤرتوک ایدی، بیلیرسینیز، خانیم باخدی: «عمه، من قضا ایسته‌میرم، عمه. عمه، بو نه یئردیر؟ گوندوزلر ایستی اؤلدورور، گئجه‌لر سویوق اؤلدورور.» الله، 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 الله. الله، الله، الله. نه یئردیر، عمه؟ دئدی: «بالا، والله قضادیر.» اوستاد انور اردبیلی یازار کی، باخدی، آلدی قوجاغینا. «بالا، صبر ائله بیر نئچه گون، قوی وطنه چاتسین ائدیم.» بالا، صبر ائله بیر نئچه گون، قوی وطنه چاتسین الیم. بالا، کؤهنه‌لی پیرهنی. بیر ده دئیه‌جم، بالا، الله ایشیمی خجالت ائله‌مه‌سین، بالا. بالا، کؤهنه‌لی پیرهنین تازه‌سینی آللام گؤزلی. بورا باخ، دئدیگیم بودور، یا امام زمان آقا. رقیه قبری باغلیدیر، هامیمیز بو گئجه زبان اولموشوق رقیه قبرینه. باخدی عمه، ز خانه‌های شامی بوی طعام می‌آید. الله، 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 الله. ز خانه‌های شامی بوی طعام می‌آید. ولی به جان عمه، الیمه باخ. ولی به جان عمه، من گرسنه خوابیدم. من دئینمه‌دیم ها. بیر ده دئیه‌جم، من دئینمه‌دیم. ز خانه‌های شامی بوی طعام می‌آید، ولی به جان عمه من گرسنه خوابیدم. یا الله، یا الله. بالا، بالا، بو قدر آغلاما، بابان گلیب، خانیم دوردو آیاغا. بیر دونیا معذرت ایسته‌یم اساتیددن، قویدو یارالی باشی یئره. رقیه گلدی، بیر ساغا گئدیر، بیر سولا گئدیر. عرض ائله‌دی: «قیزیم، نییه آلمیرسان یارالی باشی قوجاغیوا؟ بونون اوسته نئچه گئجه‌دیر اؤزووو اؤلدوره‌سن.» «قیزیم، غذا یوللاماییبلار، بونلار نامرددیلر، غذا دا وئرمزلر بیزه.» بویوردو: «عمه‌جان، هانی یارالی باش؟» خانیم تعجب ائله‌دی، قیزیم یارالی باشی قویموش اولوب، بالالار دا دؤوره‌سینی آلیبلار. آمما خانیمین بیر دنه خواهشی وار ایدی بالالاردان. بونو دئیم روضه‌نی، دئیم ایلشم یئره. بالالار، اؤپسوز اؤپون آهسته بونون گول یایاغیندان. بالالار، اؤپسوز اؤپون آهسته بونون گول یاناغیندان. زهرایا گؤره اؤپمه‌یین آمما دوداغیندان. نییه؟ بالا، چونکی بو دوداق قامت احساسیه ایدی. چونکی بو دوداق توتولدو وار رقیه، اوره‌ییم سینیبدی یا. بو گئجه بیزیمکینی ده وئر بورادان گئدک. بالالار، چونکی بو دوداق قامت احساسی اییبدی. قرآن اوخویان واختدا بونا یاره دییبدی. خانیم بیر ساغا گئدیر. ایندی گئت رقیه قبرینه. خانیم بیر ساغا گئدیر، بیر سولا گئدیر. یاپیشدی الیندن رقیه، نه آختاریرسان؟ عرض ائله‌دی کی، عمه، مگر دئمیرسن بابامین یارالی باشی بورادا؟ دئدی، قیزیم، بو دا دا. بیر ساغا گئدیر. جوان، ناموسونا حساسسان، اوجادان ناله ائله. اوجادان آغلا. ناله ائله. ساغا گئدیر، سولا گئدیر. اولمویا، گؤزلریم گؤرمور. فیکیر ائله‌یم دالداکیلار ائشیتدی. دئدی کی، قیزیم، اولمویا، گؤزون گؤرمور. بویوردو، عمه، شامین یولوندا او قدر قمچی دییب باشیما، گؤزلریم گؤرمور، یارالی باشی آلام قوجاغیما. آی! گؤردو یارالی باشدان سس گلیر، باجی، باشیمی وئر رقیه بالاما. باجی، یارالی باشی وئر. یارالی. آمما آلانمادی او یارالی باشی. نییه؟ چونکی سینیق انگوشتری قاش ساخلایانماز. بلورین جامیلر داش ساخلایانماز. الده بالاجا بالا یارالی باش. آغام، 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 آغام. قوتاردیم، امضاوات. داداشیمین الینی اؤپورم. بی‌ادبی‌یه قویمازسین ان‌شاءالله. چوخ ووروبلار سنی. آلدی او یارالی باشی قوجاغینا، او قدر دانیشدیردی: بابا، خوش گلیبسن. بابا، دوزدور، منزلیم خرابه‌دیر، آمما بئله داریخمیشام، بابا. یا الله. یا الله، بویورون کی، بیر ننه‌م الیمدن گئدیب، هله من بیلیم ننه‌سیزلیک یعنی نمنه. آمما رقیه‌نین ننه‌سی یانیندا ایدی، یئنه ده آغلاماقدان دویمایدی. آلدی او یارالی باشی قوجاغینا، آی درمن. دئدی: «چوخ ووروبلار سنی، بوندان بئله کاش وورمایالار.» بیله‌لر، حاجی اکبر آبی، اؤهلریمیز. بیله‌لر، عالمه سروردی بو باش. بابا، خیزران بسدی اقلاً، گئنه داش وورمایالار. اوجا، اوجا. به، به، به. آغام، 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 آغام. یا امام زمان. اؤهلریمیز، آلدی او یارالی باشی، فقط بونو دئیم، ایلشم. بیر بند اوخومارام بوندان سونرا. آی ربابیدن دردین ایسته‌ینلر، دردینین درمانینی آلارلار. قوی بئله اوخویاق کی، خانیم بویوروب، سؤزدن ده چکیشمه‌یک دا. بابا، من دئمیرم اورک سؤزون، من کیمی دیل کبابه‌دیر. مشرب آل عباس. من